واجہ القصہ۔ ببخشی ما کمکے ہستے قصہ مچی۔ القصہ نی ہمشیں واجہ امیر ارسلان۔ امیر ارسلان گو وزیر، ما وت ہم آثار راستی و خوبی شی دیما حرامزادگ اگہ نگندوں۔ حالا باید اے بندہ زنجیر بکنے تا ملکہ پیدا کنے۔ حواس مئے جم بہ بی، بگندے اے کئیں و چہ کارے ہستیں۔ ہرچی آصف وزیر، شمس وزیر ء ایدگراں اصرار کو، قسم دا کہ زہم ء بزیر شیا بجن، بہ کمرہ اے حرامزادگ ء بکش۔ امیر ارسلان ء قبول نہ کو، گوشتی حالا راست و دروگ ہبر معلوم نہ ایں۔ ہر چار میخان در گوشہ ایوان محکم بجنی۔ امیر ارسلان و یاران ماں ایوان ء ترتاں، ہمے ساختمان ء بنگ و حبیلے توکا کہ پارک لکا در بگیجاں۔ پارک لکا من کجا ایں؟ درا ہر یکے بئے نیمگے ترگ ایں، مزنیں وجہ حویلی ء، مزنیں بنگلہ ء، مزنیں چی ترگ ایں، ہر یکے پہ اوتاگے، ہر یکے پہ راہروے ترگ ایں۔ یاران درا ہر یک نیمگے ترگ ایں۔ امیر ارسلان یاران ماں ایوان ء نشتن، چند جام شی شرابے نوشت، کمکے ہبرے کو، داں وقتے کہ یکے بالاخرہ ہر نیمگا ہر یک دلتنگ بیت و عزم منزلگاہ و مغرب کشت۔ شپ اتک۔ شپ آمد، کمر تودہ بر خاک بست، عطارد دوات مرکب شکست۔ شپ اتک، ماہ ہم ظاہر بیت، بر خاک بست۔ عطارد ہم موشی، عطارد ہم واجہ استاری نامے۔ عطارد وش دوات مرکب شکست۔ شعر وڑا لکھتا، شب آمد کمر تودہ بر خاک بست، عطارد دوات مرکب شکست۔ شباں بہ سر دست ات، شم و چراگ بازیں روشن کو، یہ ایوان چو قصر پازر روشن کت و ہمے کہ سر امیر ارسلان چہ باد نامہ گرم بی، ناگہان ارسانی قطرہ چہ آئی چما چہ سرازیر بیتن، مروارد پیما صدف چم پہ صفحہ رخسار رچگا لگتن۔ گوشی، کل پرتاب کرد، کله پرتاب کرد از سر قبا، بیرون نمود از بر به ناگه صبح صادق، سر زد از چاک گریبانش۔ گوشی، کلہے کہ پر بی وارتی چہ سر کباد، چہ ڈنا چارگا چہ بازین نمودا ایدم آدم کہ شوازا لگتاں، بہ ناگہان چہ صبح صادق وتی منا وقت چے بی چاکی دا وتی پیرہن کمیسی وتی درت دستی دور دات۔ گریبان صبوری صبرے دن دامنا چاکی دا وت کمیسی درت چو ابر بہار بہ گریوگا دوری دا۔ اقبال شاہ، شاہ رخ شاہ گوشت، فرزند، ترا چے بی کہ ناگہان انانا طاقتا صبر چہ دستا تیگا ڈنا رو۔ یہ ہمیں اندازہ گریتی کہ قلب درستانی سوتک، آس کپت پہ درستانی دلا۔ درستانی جان بہ سچگا لگت۔ ہزار جان بہ قربان یک میدے تو۔ امیر ارسلان گوشت، اے پادشاہاں، دست چہ سر من چست کنے۔ در اے دنیا بدبختتر و محنت کشتر چہ من کسے نیستیں۔ چہ تاج و تختے کہ بہ من بہ آ خون دل بہ زحمت بہ دستوں آرتگہ، بہ عشق یک جنکے پرنگی چہ دستوں دا۔ مدت 3 سال ہستیں بہ تاک یک ٹالے آبرو آ جنکا سختیاں رنجانی کہ من کشتہ، تمام خاک بنی آدم و پریزاد جان بن جان رپتوں۔ دلوں بہ اشیا خوشہ کہ یاروں من باغ پازر ہستیں، اے ہم باغ پازر، اے ہم قصر پازر۔ پس ملکہ کجیں؟ یقین زانوں پارک لکا وتارا بہ کشگ ءُ پولاد زرہ ءُ آئی ماتہ آہاں کشتہ، آہاں کشتہ۔ زندگی من بعد چہ فرخ لقا ہچ ثمرے، ہچ پائدہ نداری، ہچ پائدہ نیستیں۔ ایشی گوشت چو ہور پیما پہ گریوگا لگت۔ آس بہ جانا شاہ رخ شاہ ءُ آصف وزیر کپت، بنائے کو نصیحت کنگ، سوج دئیگ لگتاں نصیحت کنگا۔ آصف وزیر ءَ من رمل پچ کو، ہما رملی جت آصف وزیر ءَ ءُ استلابی چارے قسمی یاد کو، گوشی فرزند بہ جلال خدا قسم، ملکہ آپاک زندگ ءُ سلامت ہستیں۔ در میان ہمے قصر زندانی ایں۔ ما انشپی داں صبح نہ وپسیں، انشاءاللہ کہ ملکہ ءَ درگیجیں۔ آ قدر امیر ارسلان ءَ نصیحت کو تا دگہ آئیا نہ گریت، گریوگی بند کو۔ بعد چہ ساعتے سپرہ پچ کو، شام حاضر کو، امیر ارسلان ءُ یاران شام وارت، دست ششت، بعد چہ نوشگا قہوہ ءُ کشگا اوشی چلیم امیر ارسلان چہ جاگہ پاد ات۔ بہ اقبال شاہی گوا من دگہ طاقت نندگ نداروں۔ پاد آئی کہ بتریں، شوہاز کنیں۔ تمام پاد اتکاں، اقبال شاہ، شاہ رخ شاہ، ملک شاپور، آصف وزیر، شمس وزیر، گوں 10 نفر چہ امیراں محرمیں کہ آنی ہستاں۔ ہر یکے چراگے بہ دستا گپت، بہ یک نیمگے ہمے حویلی ءِ ہمے قصر ءِ ترگا لگے۔ دو طبقہ قصر ءِ چہ چیرا داں برزا تمام ترتن، لیکن اثرے چہ ملکہ ءَ نیست۔ امیر ارسلان ءَ دم بہ دم، ساعت بہ ساعت کست وتی خودکشی ءَ کو کہ وتارا بکشی۔ شمس وزیر آئی ملامت کو۔ آصف وزیر گوا جمعہ چہ اے کہ چہ ڈنا کہ چاریں قصر پازر سئے طبقیں، پرچیا وقتی توکا کائیں دو طبقہ گندیں، گیشتر نہ۔ باید سئے بکنیں، سیمی طبقہ ءَ باید در بگیجیں۔ بیائیں، یقین زانوں ملکہ در سیمی طبقہ توکیں۔ امیر ارسلان ءَ گوشت، راست گوشے، لیکن ہرچے گردیں راہ چیزے ظاہر نبی۔ آصف وزیر ءَ گوشت، انشاءاللہ کہ ظاہر بی، پیدا بی۔ امیر ارسلان ءَ گوشت، دریگ چہ آ راہ دور کہ رنج باز ملکہ آپاک ءَ چہ مکر اے یک بار دگہ ہم من پہ وابا آئی ءَ بگندوں۔ افسوس کہ تمام زحمتاں منی بہ ہدر رپتاں۔ اے کاش بہ دست پولازرہ دیو ماتے آئی ءَ من مرتگ توں بہترہ۔ کشگ بیتگ توں۔ خنجری کشت کہ بہ وتی لاپا بجنتیں۔ چہ تاک تالارا یا پنجری یا ہمے تالار ءَ خنجری کشے کہ لوٹی وترا بجاں، چہ یک تاک یا پنجری ہمے تالار ءَ یا آوازے اتک۔ آوازے چست بی کہ اے ملک ارسلان شاہ رومی، من چہ کاریا مشغول ئے؟ خنجرا دور بدے و عالمیا خراب مکن، آدم عاقل ہچبر کس جان وت نکن۔ منا بہ چیرا بیارے تا بگوشوں چے باید بکنے۔ آصف وزیر ءَ خنجر چہ دست امیر ارسلان گپت۔ تمام حیران بیتاں کہ اے آواز چہ کجا پیداگ انت۔ دوبارہ آواز چست بیت کہ بہ سقف اتاق ءَ نظر کنے، منا بہ چیرا بیارے کہ سر رشتہ اے طلسم در دست ما ہستیں۔ امیر ارسلان و یاران بہ سقف تالار ءَ نظر کو، کپسے یا پنجروے کپسے مزنین دیتے، چہ طلا و جواہر ءَ اڈ کتہ دیتے کہ گوں زنجیرے مزنین یا بہ سقف ءَ آویزان کتگا، لونجان کتگا۔ طاووسے مزنیں، او، ما شما طوطی گوشیں بلوچ، مٹو، طاووس، طاووس ہمے منی خیال مٹو ءَ گوشاں، او، طاووسے مزنیں ماں میان ءَ کپسی توکا، او، یعنی آویزان چتر جتگ و دگہ چیزے نیستیں۔ من تعجب بیتاں کہ اے چہ آوازے ہستیں، صاحب اے آواز کئے؟ دیتنت کہ لنٹ، منکار ہمے لنٹ، وتی من ہمے طاووس ءِ پچ بند بئیگ ءَ، بہ زبان پسی گوشیں، جماعت، حیران و متفکر مبے، فکر مکنے۔ اے ملک شاپور و اے تمام منا پجا کاراں۔ تو کہ منا پجا نیارے، سالہا در درگاہ تی پتئے ملک خازن من خدمت کتہ۔ من و مرات جنی، سرایدار و نگہبان باگ پازر، پولازرہ بہ علم سحر منا شبیہ طاووس کتہ۔ منا چیرا بیارے تا سر رشتہ طلسما بہ شما نشان بدوں۔ ملک شاپور ءَ بہ امیر ارسلان گوشت، قربان ببان، راست گوشی، مراد جنی چہ عہد حضرت سلیمان تا بہ حال در اے باگ بیتہ و اے رمز باگئیگا تمام کسا چہ بہتر زانتیں۔ امیر ارسلان خوشحال بیت، گوشتی کہ کپسا بہ چیرا بیارے و در کپس ءَ پچ کت، طاووس ءَ ڈنا کشت، زنجیر گردن آئی ءَ کست ءَ پچ کت۔ طاووس ءَ گوشت، امیر ارسلان مژدہ بدے ترا کہ فرخ لکا در اے قصر زندہ و سلامت ہستیں، لیکن انشپی بہ من مہلت بدے۔ باندا صبح ہرچی من بگوشوں، باید گوش بدارے۔ داں عصرا دست ملکہ صحیح و سالم بہ دست تو دوں، تئی دستی دوں۔ و واجہاں، یا براتی سپارش کتا، نیم نیم گھنٹہ گوش بجا، نیم نیم گھنٹہ جنگ نبی کسا انشپی من نزان چطور کائیں کم کہ من کوشش کنوں کہ گیشتری بجنوں۔ و امیر ارسلان ہم باز نوازش کو، رپتاں در ایوان، در ہما حال ایوانگا وتی منا نشتاں، مجلس جاگہ ہمے محل جا مجلسی ہستاں، مجلس رپت نشتاں و مئے نوشگا مشغول بیتاں۔ آ طاووس ہم من گوشہ نشت کہ ناگہان چم در گوشہ ایوان بہ حویلہ انترا کپت، لرزہ بہ انداما آیگا کپت کہ گوشتی، اے امیر ارسلان، اے حرامزادہ کجا بیتہ؟ چطور گرفتار شمئے بیتہ؟ امیر ارسلان و یاران دیت کہ ہمے کہ چم انتر بہ طاووس کپت، بنائی کت بہ دست پا جنگ و پیوستہ پریات جنگ کہ اے امیر ارسلان، اے طاووس حرامزادہ کجا بیتہ؟ پرچی آئی نکشتے؟ فرخ لکا بہ دست ہمے حرامزادہ گرفتاریں۔ آئی ءَ بکش یا جان عالمی ءَ خلاص کن۔ امیر ارسلان ءَ بہ آصف وزیر ءَ گوشت، اشاں چے گوشاں؟ اے چہ آئی ءَ ترسی، آ چہ اشی ءَ، ہر دوئیں منا بہ کشگ ءَ ہمدگر ءَ تحریک کناں۔ من بہ ہبر ءَ کجام یکے گوش بکنوں؟ آصف وزیر ءَ گوشت، من ہم حیران اوں۔ ملک شاپور ءَ گوشت، من کہ اے طاووس ءَ پجا کاروں، مسلمانے ہستیں، ساحرے نہ ایں، پیرمرد فقیرے ہستیں کہ در عہد سلیمان دربان اے باغ بیتہ۔ چہ ہما زمان تا بہ حال در ہمدا بیتہ۔ من در زمان حیات وتی پت و مکرر ہمیشہ آئی دیتہ و تمام گنجاں کہ در اے باغا ہستاں، آئی زانتیں و کہ در چہ مکانے ہستاں و طلسماں ہم کہ پولازرہ بستگاں، اگر آئی ءَ بکشیت، تمام کاراں شمئے ناتمام ماناں، لیکن انترا پجا نیاروں کہ کئے ایں۔ چہ طاووس ءَ جست بکنے، شاید بزانتیں کہ آئی کئے ایں و چہ کارے ہستیں۔ امیر ارسلان ءَ بہ طاووس ءَ گوشت، اے مراد، ترا پجہ آرت، بگوش بگند و اے انتر کئے ایں؟ طاووس ءَ گوشت، قربان بباں، اے انتر یہ حرامزادگے ہستیں کہ در کل ممالک کاف چہ شجاعت و دلاوری، سحر و جادوگری ثانی نیستنی۔ نام اصلی اشی الحاق دیو ایں و چہ اپریتاں مملکت جانے ہستیں۔ پولازرہ دیو چہ ترس اے حرامزادگ واب راحتی نبیتہ۔ مدت 3 سال وت و وتی ماتی زحمت کشتہ، با بازیں مشقتے، با بازیں زحمتے اشی بہ چنگ آرتہ۔ 2 سال ہستیں کہ در حبس پولازرہ بیتہ۔ مبادا بہ اشی گریوگاں بچارے، اے انچیں حرامزادگے ہستیں کہ مانند نداری۔ امیر ارسلان ءَ شکر خدا بجا آرت کہ پریب اے انتری نوا، زہمی کشت کہ لوٹتی آئی ءَ بکشی۔ طاووس ءَ گوشت، انشپی ہم دستا بدار وتیگا، داں باندا من بہ شما عرض کنوں کہ چے باید بکنے، آئی ءَ بکشے یا ناں۔ امیر ارسلان ءَ قبول کو۔ کمکے شراب نوشت پس چہ آئی ءَ وپتاں۔ لیکن امیر ارسلان نامدار داں صبح در پکر ملکہ فرخ لقا ہست ءَ، ہرچے آئی سرا اتکگ ءَ و زندہ یا مردہ، زندہ بیگ یا مرگ یا واب نروگ، داں زمانے کہ گنجور قدرت، یعنی واجہاں روچ در خزانہ افق، گوشی سری وتی ڈنا کشت، دست زرفشان آفتاب جواہر کواکب بہ زیر مہزن دامان، وقتے کہ سری وتی در کو، یعنی روچ در اتک، سری وتی در کو۔ صاحب کتاب شعرے لکھگیں دا، شی صبح برآمد بہ کوہ مہر درخشان، چرخ تہی گشت از کواکب رخشان، جادہ ظلمات شب رسید بہ آخر، گشت سحرگہ پدید چشمہ حیوان۔ یوسف بیضا برآمد از چه خاور، صبح زلیخا صفت درید گریبان۔ صبح ات گوشی بہ کوہ مہر درخشان، مہر درخشان۔ صبح ات کہ بہ کوہ مہر درخشان، گوشی ہمے سبکاں روچ بہ درخشگ ءَ، مہر درخشگ ءَ، یعنی گروک ورگ ءَ، چو چرخ تہی گشت از کواکب رخشان۔ واجہ شی معنی ءَ چہ ما ملوٹے، جادہ ظلمات، چو من انچکیں سوادے نے۔ ہمے پیما واجہ گوشی کہ ہمے کہ روچ روشن بیت، امیر ارسلان ءَ، ملک اقبال شاہ، ملک شاہ رخ شاہ، ملک شاپور، آصف وزیر، شمس وزیر، گوں امیراں سر چہ بستر واب ءَ پاد اتکاں، چند جام شراب بہ رسم صبحگاہی وارت ءُ نوشت و تنگت ءَ۔ بعد چہ آئی ءَ امیر ارسلان ءَ دیم گوں طاووس ءَ کت و گوشت، اے مراد، وقت ہستیں کہ بہ ما دستور عمل بدئے۔ طاووس ءَ عرض کو، بہ چماں چشم، پاد کائیں۔ پاد آئی۔ امیر ارسلان و یاراں پاد اتکاں۔ طاووس امیر ارسلان کرا، طاووس ءَ امیر ارسلان کرا ءِ دریگ ءَ برت۔ کپلے گرانیں بائی ءَ جتہ بیتگ ءَ گوشتی، اے درا پچ کن۔ اے کپلا پروش، اے درا پچ کن۔ واجہ امیر ارسلان ءَ دست دور دا بہ یک تکانی کپلی۔ واجہ چپ چوٹ کو، تابی دا، چہ جاگہ دری کو، یک نیمگے دور دا کو، دری پچ کو۔ داخل اتاق، داخل یک کمرہ اتاق کسانیں بیت، دیتی در گوشہ اتاق یک بازیں زنجیرے دیتی، نزدیک 200 خروار، نزدیک 200 منی خیالا بار خر، خروار منی خیالا بار خر بیتیں۔ و ہر دانہ آ 2 من، 2 من وزنی ہستا۔ و یعنی ہر دانگے آئی ءَ گوشی 2 من وزن ہستا۔ طاووس ءَ گوشت، زنجیران ڈنا بیارے۔ امیر ارسلان ءَ گوشت، چنت اپریت اتکاں، زنجیر ڈنا آورتاں۔ طاووس ءَ من دیما امیر ارسلان ءَ و دگراں در پشت آئی ءَ چہ پلہاں قصر ءِ سرازیر بیتاں۔ اتکاں چیرا۔ طاووس ءَ گوشت، یا درختے ہست چنارے، چنالیں بقول بلوچاں، یا چنارے ہست کوہنیں، کوہنیں چنار کرا کہ جلوہ ای کت عمارت و ہمے چنار اندازہ برزی ءَ قدمی عمارت ءَ بیتہ، عمارت ءَ چہ بلکیں بزتر ءَ چیتر ہمے چنار، ہمے درخت، درخت چنال ہمے عمارت ءِ ہمے محل کرا عمارت ہست ءَ اوشتات و گوشتی، زنجیراں چہ پائے ہمے چنارا، چنار ہمے تنیا، ہمے دارا چنار بنئے بریچ درستیں زنجیراں ہمودا ایر کنے۔ امیر ارسلان نظر کو چنارے مزنیں دیتی کہ انگار 2000 سال عمر آئیا کتہ۔ چناری اندر آن منزل مکان داشت کہ ہر برگش قطر آسمان داشت۔ ہنچیں چنارے دیتی، چنارے دیتی کہ در عمر وت با بزرگی ندیتہ بیتگ تی۔ ہمے کہ طاووس ء زنجیر تمام بہ پاد چنار رتکاں، انتر کہ در ایوان بستہ بیتگ مضطرب بیت۔ بنائی کت التماس، بہ التماس ایر کو، گریتی، پریادی کو کہ اے امیر ارسلان، ترا بہ جان پروغ لکا چہ من چم بپوش۔ بہ ہبرا اے طاووس ء گوش مدے۔ منا رہا کن تا زندہ ہستوں، خلق ء غلامی ء تئیگا بہ گوش کشوں۔ امیر ارسلان ء ہبر حرامزادہ انتر ء اشکت کہ طاووس ء گوشت، قربان بہ من، پریبا اے حرامزادہ گا مور کہ ملکہ خلاص نبی، مگہ بہ ہمے ارزان کہ من ترا بکنوں۔ امیر ارسلان گوشت، پس پرچیا معطل ئے؟ طاووس ء امر کو، چار اپریت، چار میخ مزنیں طویلیں کہ ہستیں بہ سر زنجیراں بستہ بکنے، محکم مہری ببندے بہ زمین ء، چاریں میخاں بجنے بکوبے، یعنی بجنے چاریں میخاں بہ زمین ء، زمین ء کل کنے چاریں میخاں۔ چار اپریت واجہاں، چار دیو، اپریت مزنیں دیواں چہ مستریں اپریت۔ چار اپریت، چار میخ بہ زمین ء اپریتاں جا ہمے دیواں، دیواں چہ مستراں۔ دیو واجہ اندازہ یک گوکے بیاں۔ آیانی چہ گوکاں چہ مستراں، کد پیلے پیلے بیاں ہمے اپریتاں، بلکہ مسترتراں چہ پیلاں۔ و بعد چاریں میخ کہ کوبتاں، کل کتاں بہ زمین ء جتاں، بہ امیر ارسلانی گوشت، انترا بیار۔ امیر ارسلان ء در ایوان رپت، سر زنجیر انتر ء گپت، چہ پلیاں ہمے سیڑھیاں قصر ء چیرا ات، سرازیر بیت، انتر چو مثل ابر بہار گریوگا لگے۔ اے امیر ارسلان، امیر ارسلان انترا پیش طاووس برتی و گوشتی، حالا چے باید بکنوں؟ طاووس ء گوشت، دست اے حرامزادگا پچ کن۔ امیر ارسلان دست آئی ء پچ کو، انتر بہ ہیجان اتک، یعنی بہ حیران بو، پریشان، مضطرب بیت۔ طاووس ء گوشت، حرامزادہ، در چہ خیالی ئے؟ بہ کمر امیر ارسلان نظری کو، زہم زمرد نگار، زمرد نگاری کہ بگندی آرام ببی، بہ روی سلیمان اگہ گوشی تکان بورے گوشوں گوں ہمے زہما دو نیمہ کن۔ انتر ترسے اوشتات۔ طاووسا بہ امیر ارسلان گوشت، چار دست و پادا اے حرامزادگا بہ اے چار میخاں محکم ببند۔ امیر ارسلانا دست و پاد انتر ء بہ چار میخاں ہنچو مہری سرا بست کہ اگہ تکان بوارتیں تمام ہڈ سینہ آئی ء پودر بی، ہڈ یعنی بپرشاں انتر ء۔ بعد چہ آئی کہ انتر ء بہ چار میخا کشت، طاووس ء پشت وتی خم کو، بہ امیر ارسلانی گوشت، بیا منی پشتا سوار بئے۔ امیر ارسلان بہ گردہ طاووس قرار گپت، پشتا نہ قرار گپت۔ طاووسا بہ امیر ارسلان گوشت، زنجیر ء پاد راست انترگا بگر۔ امیر ارسلان ء سر زنجیر بہ دستا گپت۔ طاووسا بال کو، ہم مٹو ء۔ مٹو ء بلے مزنیں مٹو ء گوشی طاووسی ء۔ طاووس من کرا مٹو ء گوشاں۔ ہو۔ بالی کو وجہ طوطی ء۔ طاووس ء بال کو سر زنجیر دم بم بالا، یعنی برزا ہمے شاخیاں چنارگاں رست۔ امیر ارسلان گو آہستہ ما وسطہ شاخانی گا درخت ء گا، شاخیاں درخت ء گا۔ امیر ارسلان ء دیت چار شاخہ چہ شاخیاں اے چنارگاں سر کشتگ کہ ہر یکے بہ تنئے چنال ءَ وتی مزنی ءَ بینت انت۔ وسطی اے چار شاخگ ءَ در بالا ءَ در برزا ساکہ چنارگ ءَ تختے تلاہیں ایر کتگ و اے ژندہ پیل یا مزنیں پیلے اسپیتیں چو کوہے در بالا برزا ہمے تختگ ءَ اوشتاتگ۔ چار ناکوس، ناکوس مزنیں گوں زنجیراں تلاہ ءَ بہ چار دست و پاد ژندہ پیل ءَ بستگ انت۔ تختے تلاہیں بہ پشت آئی جتگ ءُ وصل کتگ۔ ناکوس، ناکوس واجہ، ناکوس مرصعی، مرصع ہم تلاہ گوشاں، ہم گوں زنجیر ءَ تلاہ ءَ بہ گردن آئیگا آویزان انت۔ مرصع تلاہ گوشی یا نقرہ گوشی یا الماس ءَ۔ آئی گردن ءَ چہ آویزان انت۔ و طاووس آہستہ بہ امیر ارسلان گوشت، جوان، دستوں بہ تئی دامن ءَ، آرام دیما برو، کلاب ءَ اے زنجیرگ ءَ آہستہ بہ خلقہ ءَ آ ناکوس ءَ کہ دست چپ اے ژندہ پیل ءَ ہستیں دور بدے، طورے کہ ناکوس آواز مدنتیں۔ اگر آئی آواز زنجیر ءَ چہ ناکوس آواز بداں، اے پیل کہ وابیں اگہ پاد بیئے، من و تو و عالمے کشگ بئیں چہ دنیا چہ۔ او کشگ بئیں درو۔ واجہ کشگ بئیں گوشی۔ امیر ارسلان ءَ بسم اللہ گوشت، چہ تہ دل بہ درگاہ خدا نالت، پریات کو، آہستہ رفت بہ پشت طاووس سوار بیت، چہ بالائے چنار سرازیر بیت۔ طاووس ءَ کمکے رفت خستگی کت، دوبارہ سر زنجیر پائے چپ انتر ءَ بہ دست امیر ارسلانی دات، پدا آئی چست بیت کہ بالائے چناری برت۔ کلاب زنجیر آہستہ بہ پاد چپ پیل دوری دات، سرازیر بیتاں۔ طاووس ءَ امیر ارسلان بہ زمین ءَ ایر کو۔ گوشتی، جوان، جوان کہ من ترا دخیل منی بہ تو ہستیں کہ بہ خدای احد و واحد اگر یا سرمیدے اندازہ اشتباہ بکنے، یا سرمیدے اندازہ تو اگر اشتباہ بکنے، یعنی کاراں خراب بکنے، کمکے ایدیم آدیم بکنے، داں قیامت در ہمے باغا مانیں، ہرگز رنگ ملکہ ءَ نگندے۔ امیر ارسلان ءَ چہ مراد، چہ مراد ءَ چہ امیر ارسلان ءَ گوشت، اے مراد، عجب ترسے وجود ءَ منیگا پرا گپتہ، یعنی ترسے من جانا کپتہ۔ ہرچے لوٹے بگا، شرط کنوں کہ سرمیدیاں خلاف مکنوں، خلاف نکنوں، ہما طور عمل کنوں۔ طاووس ءَ گوشت، ہنی شمارا مثل دفعہ قبل زیروں بروں بالائے چنار، سر زنجیر دست چپ انتر بہ خلقہ ناکوش، ناکوس ہمے پیلہ گوشے، پیل ژندہ نہ، ناکوس پائے راستا پیلہ گا ببند۔ بعد آہستہ طوری کہ آ پیل آگاہ مبی، پاد مئے و بروئے تخت، پدا تخت پیل نزدیک سرا بنند۔ زہم زمرد نگارا چہ گلاپا بکش، چہ پوشا بکشی و دیم گوں دامنا، یعنی دیما گوں دامن نیمگا بکن، منتظر ببے۔ ہر وقت اے چار زنجیر بہ حرکت دراتکاں، آواز زنجیرانی ناکوس کہ چست بی، پیل چہ وابا پاد کئے، نعرہ رد آسائی جنتیں کشی۔ یک شرارہ آس چہ نکا ہمے خرطوما سرازیر بی۔ باید کہ داں آ آس بہ چیرا نرستہ، بہ یک ضربے زہم زمرد نگار ہنچو، یعنی زبان نگار انچو بہ پشت گردن ءَ ہمے پیلہ بجن ئے کہ سر آ پیلہ چہ بدن ءَ جدا بہ بی۔ جوان اگر خدای نکردہ بہ قدر یک دقیقہ دیر حرکت کنئے، تو و اے باگ و ما شما تمام اے شرارہ آسا اے حرامزادگ ءِ خاکستر بئیں، یعنی پودر بئیں۔ مبادا دست پاچہ ببئے، دست بلرزاں و زہم ءَ آہستہ بجنئے۔ بہ جلال خدا قسم، اگر زندہ بمانئے، 100 جان ہم کہ داشتہ ببئے، یکے چہ دستا سالم بدر نبرئے۔ اے عنتر حرامزادہ ہم خلاص بیتیں و بسا فتنہائی کہ وپتگاں، آہاں آگاہ کنتیں، بیدار کنتیں۔ پس چہ آ گوشتی واجہ توکلت علی اللہ، توکلت علی اللہ۔ امیر ارسلان ءَ بہ پشت وت ایر کت، سر زنجیری، سر زنجیر زیر دست چپ عنتر ءَ زرتی، عنتر ءَ پرواز کت۔ بالای چنار رپت، آہستہ امیر ارسلانی ہمودا رسینت۔ امیر ارسلان ءَ بسم اللہ گوشت۔ بسم اللہ گوشت، دیما رپت سر کلاب ہم آہستہ بہ کلاب ءِ ناکوس پاد راست پیلہ ایری کت، دست بہ کرم خدای بست، وتارا آہستہ بہ ہزار مشقت، بہ ہزار زحمت، بہ پشت ژندہ پیل وتا رسینتی۔ بہ پشت آئیگا قرار گپت، اوشتات۔ زہم زمرد نگار چہ گلافا چہ پوشا کشتی۔ ژندہ پیل ءَ چہ پشتا کشتی، قبضہ ای من دستا گپتگ ءَ طاووس ہوشحال بیت و مسرور چہ چنارا سرازیر بیت۔ دیمی گوں ملک شاپور ءَ کت و گوشت، قربان ببوں من، امیر ارسلان در بالا منتظریں، تو ہم چہ تمام ما جوانتر ئے و شجاعتر ئے۔ اے تازیانہ ءَ بگر تا من بگوشوں گوں قوت ہرچے تمامتر بہ بدن ءَ اے عنترگ ءَ بجاں۔ ملک شاپور ءَ گوشت، بہ دیدہ منت، منت کنوں، منت کنوں۔ واجہ شما ایشی ءَ گوش داری، اے 32 دقت بی۔ او 32، 33 بلکہ نزدیک 32 نیم واجہ، اللہ میارے۔ دومی توار بندیں۔ او سلامت باتے۔ چاروں چنچکیں۔ او ما چم واجہ ضعیف ہم، ببخشے ما نگندیں زبر زبر۔ ہما 33۔ سلامت باتے، اللہ میارے۔